ਆਨੋ ਬਹਾਨੋ ਛੇੜਾ ਹੋਣਾ ਵੀ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ ਔਰ ਛੇੜੇ ਦੀ ਗਾਲ ਆ ਗਈ ਤੇ ਪੂਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਕਿ ਗਾਲ ਦੇ ਨਾਲ ਗਾਲ ਟਕਾਰੇ ਜਿਹਨੂੰ ਚਾਸੀ ਆਉਂਦੀ ਹੈ ਛੇੜਾ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਬੜੀ ਥੂੜ ਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਸਾਰੀ ਕੰਖਾਰ ਤੇ ਛੇੜਾ ਥੈ ਸਾਡਾ ਸੁਝਾਅ ਥਿਓ ਜ਼ਰਾ ਬੜੀ ਥੂੜ ਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਸਾਰੀ ਕੰਖਾਰ ਤੇ ਛੇੜਾ ਥੈ ਸਾਡਾ ਚੁੱਪਚਾਪ ਚੁੱਪਾ ਤੇ ਲੋਕ ਹੱਸੇ ਬਣ ਤਾੜ ਤੇ ਛੇੜਾ ਥੈ ਸਾਡਾ ਇਹਨੂੰ ਜੀਤ ਤੇ ਛੇੜਾ ਥੈ ਸਾਡਾ ਉਹਨੂੰ ਹਾਰ ਤੇ ਛੇੜਾ ਥੈ ਸਾਡਾ وہ ایسا زامر جگری یار ہسے نسوار تے چھیڑا تھے سا سنی جی گال دے اگلے شہر کو دعوت کلام دے سا ویلا بالکل نہ کھنے سا ٹھڑی ٹھڑی ہوا چل پئی رت سونے تھی گئے یہ سونے رت دے وچ سونا سجڑ چوٹی زرین پرو لنگ ہے سارا مان ودھائے نے ست بسم اللہ اکھ سا ڈاکٹر جلال کیسر سی اسن اپنا سونا کلام پیش کرے سا ڈاکٹر جلال کیسر سی تاڑی دی کجوسی نہ ٹھڑی ہوا واہ واہ محترم سامعین السلام علیکم مختصر حاضرین میرے تے حکم ہے کہ نظم دے کچھ حالات حاضرہ دی گل ہے پوری توجہ چاہ سو جو ہر شام ہے ہر شام ہے خطرہ خود کشدا ہر سحر ہے خطرہ خود کشدا ہر شام ہے خطرہ خود کشدا ہر سحر ہے خطرہ خود کشدا ہر لحظہ لحظہ خطرہ ہے ہر پہر ہے خطرہ خود کشدا جویں اندروں مسجد خطرہ ہے اوے پار ہے خطرہ خود کشدا کئی شہر دی کوئی جا خالی نہیں ہر شہر ہے خطرہ خود کشدا میرے پاک وطن دیا ہر ویلے اوے لو لو سڑکاں ہو دل پیا اوے لو لو رستے ہو دل پے جدا لاشاں جے توں پالے جا اوے ہاتھ وچ تختیاں ہو دل پیا اوے کاچ وچ بستے ہو دل پے بڑی مہربانی جنا لاشاں چیتو بالے جا اوے ہاتھ وچ تختیاں ہو دل پیا اوے کاچ وچ بستے ہو دل پے اور اسا سگرے سترے لال اپنے ہاتھ نال روانے کر کھڑ دو اسا سگرے سترے لال اپنے ہاتھ نال روانے کر کھڑ دو سن کو کھڑیال دے ویلے دی گھت گھر وچ مول تا شر کھڑ دو اچھو نکتے بارو لال سارے مل روز سکول تا در کھڑ دو تڑے سوچے اسا کو مر گئے ہیں اسا اج تئی روز مگر کھڑ دو جائیں رستے انتے ویدے ہن اوے چم چم رستے رو دے ہیں کری چم تو فرچا پالے دیا کری چم چم بستے رو دے ہیں بڑی مہربانی کری چم تو ورتیا بالے جا کری چم چم بستے رو دے ہیں سرکار پوری توجہ چاسا اسا مان کن تو گناہگار ہی سے کوئی جرم تا نہ سماس ہوے دا اسا مان کن تو گناہگار ہی سے کوئی جرم تا دس معصوم دا ہر روز سکول دے رستے تے ساکھی دی کھس معصوم دا بے ورتے نال دفن تھیندے نہیں لگدا وس معصوم دا کرے تے پن کون تھی آن دسا آن پھر بے وس معصوم دا جدا آپ آدی میں قادر ہاں جدا آپ آدی میں قادر ہاں پیچھے داستان صحیح اے کائم آرین سکو ہر معصوم دا بدلا دے بھاوے جائے مارن سارے تائیں مارن سرکار حجت سکو ہر معصوم دا بدلا دے بھاوے جائے مارن سارے تائیں مارن بے گبرو مرتن ہر ویلے ہر بٹڑی ماں دے سڑکے تے چپ کر کر پاکا بھر روے رنگ دے خدا دے سڑکے تے دھی پیو دے ٹکڑے چن چن کے کرے ویڑ بھیا دے سڑکے تے رو رو کے رب کو تھا دے وے ہاتھ جوڑ دعا دے سڑکے تے کیوں بھوئے تکڑی دے سینے تے تیرا حقت چھوڑا نہیں آتا کڑا سنتی پاکا ہوا دیا تیرے عرش کو لوڑا نہیں آتا سرکار پوری توجہ جا سائیں بانتے انسان انسان ہی تھا انسانے کو بے روز چکر دن کیا سوچے انسان ہی تھا انسانے کو بے روز چکر دن کیا سوچی ہاتھ نال جے کو خود آپ بڑھائی بے نا حق مردن کیا سوچی کائنات یقید دشمن کو ہر روز الر دن کیا سوچی ہن مسلم ظلم دے ڈر کو نو تیرا
دین وچھڑدے نے کیا چھوڑ دے ہن مسلم ظلم دے ڈر کول تیرا دین وچھڑدے نے کیا سوچی بن کفنی دفن لال جلدے او ماں بدحال دی حالت رس جے کو کھا گئے پٹنا روزی دا ہن پیو کنگال دی حالت رس اور تیرا نیب جو ہم میں پہنچتا ہن تاں ڈھیر الوائمی معاف کرے تیرا نیب جو ہم میں پہنچتا ہن تاں ڈھیر الوائمی معاف کرے تھوئے واسے دے اللہ راسے دے تے کو ڈوک سنوائے می معاف کرے نمی دیکھ سکیا لہو مسلم دا تاں رو دکھلائے می معاف کرے میں کو لگ دے شاید جلدی وچ تیرا در کھڑکائے می معاف کرے میں کو لگتے شاید جلدی وچ تیرا در کھڑکائے می معاف کریں اے ڈھیر سزائیں دشمن کو ہر ظلم کا سائقہ چکھ لے کے اج دے بعد نہ کوئی دشمن میرے دیش تو کوڑی اکھ لے کے اج دے بعد نہ کوئی دشمن میرے دیش تو کوڑی اکھ لے